هلي ٿو. اڄ اسان پنهنجي نهايت ئي محترم دوست گدا حسين عرف ربنواز شيخ جي سالگرهه گلوبل سيڪريٽريٽ گڏجي ۾ ملهائي رهيا آهيون. اها گدا حسين ۽ اسان جي خوش نصيبي آهي ته اڄ گدا حسين جي پنهنجي ڳوٺ ۾ پنهنجي دوستن سان گڏ سالگرهه ملهائي ٿو. هونء هو ڪراچيء ۾ رهندو آهي. اسان کيس هن پنهنجي سالگرهه ۾ ڀليڪار چئون ٿا ۽ اهي دعائون ڏيون ٿا ته هن جي سالگرهه سئو سالن تائين هلن ۽ ڪيڪ ڪٽڻ جي هاڻي رسم شروع ٿيڻ واري آهي. مان گذارش ڪندم پنهنجي دوستن کي ته گدا حسين جي سالگرهه جي رسم شروع ڪيو. Happy birthday to you, happy birthday to you, Gada Hussain Shaikh, happy birthday to you. ٿورو ٿورو کارائي ته بچي مووي ته. مان شڪر گذار آهيان هن سنگت جو جنهن هي انتظام ڪيو آهي مان لک لک ٿورا سنگت جا. مهرباني وڏي وڏي. بسم الله. ٿوهر جو نالو به کڻندو. کڻڻ ۾ ايترا بيان ڪرڻ لاء ٿوهر ڪهڙي آهي؟ هلي ٿو. اڄ اسان پنهنجي نهايت ئي محترم دوست گدا حسين عرف ربنواز شيخ جي سالگرهه گلوبل سيڪريٽريٽ گڏجي ۾ ملهائي رهيا آهيون. اها گدا حسين ۽ اسان جي خوش نصيبي آهي ته اڄ گدا حسين جي پنهنجي ڳوٺ ۾ پنهنجي دوستن سان گڏ سالگرهه ملهائي ٿو. هونء هو ڪراچيء ۾ رهندو آهي. اسان کيس هن پنهنجي سالگرهه ۾ ڀليڪار چئون ٿا ۽ اهي دعائون ڏيون ٿا ته هن جي سالگرهه سئو سالن تائين هلن ۽ ڪيڪ ڪٽڻ جي هاڻي رسم شروع ٿيڻ واري آهي. مان گذارش ڪندم پنهنجي دوستن کي ته گدا حسين جي سالگرهه جي رسم شروع ڪيو. Happy birthday to you, happy birthday to you, Gada Hussain Shaikh, happy birthday to you. ٿورو ٿورو کارائي ته بچي مووي ته. مان شڪر گذار آهيان هن سنگت جو جنهن هي انتظام ڪيو آهي مان لک لک ٿورا سنگت جا. مهرباني وڏي وڏي. بسم الله. هن ڄاڻ شرم پري ٿي ته مان کارايانس ني بابا. ٿوهر جو نالو به کڻندو. کڻندو ته ايترا بيان ڪرڻ لاء ٿوهر ڪهڙي آ؟ کا کا. سنگت کي مبارڪ.